تاں بہانے پڑھیندو، بھائی انوار میں تیرے کول ٹر لنگھے۔ التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ الٰہی ذکر ادا قبول فرما۔ بانیان دا صافِ ماتم وچھایا، خرچ اخراجات، لنگر نیاز، شہنشاہ اپݨی پاک بارگاہ اچ منظور فرما۔ الٰہی جتنے عزادار ذکر پاک، جتنے قدم چل کے آئن، ہر ہک قدم دے بدلے اجر عظیم عطا فرما۔ الٰہی دنیا دے کسے کونے اچ کوئی ماتمی، کوئی عزادار بیمار ہے، صدقہ بیمارِ کربلا دی بیماری دا صحت والی دولت عطا فرما۔ الٰہی جتنے ماتمی بے اولاد ہن، صدقہ شہزادے علی اصغر علیہ السلام دی پیاس دا حیاتی آلے ماتمی فرزند عطا فرما۔ الٰہی کربلا والیاں صدقہ تمام مومنین و مومنات کوں اس سال کربلا و شام، مکہ و مدینہ دا زوار بݨا۔ بندے ڈھیر سارے ٻیٹھے ہو، آمین ضرور آکھو۔ جیڑھیاں دعاواں دنیا دے کسے کونے اچ قبول نہ ہوون، حسین بادشاہ دی مجلس اچ ہوندیاں ہن۔ کوشش کرو سارے صاحبان اچی آواز نال آمین آکھو۔ الٰہی جتنے عزادار ذکر پاک نیک حاجات لے کے آئن، تمام دے پورے فرما۔ آخری دعا، بہت بڑی دعا، کوشش کرنا سارے صاحبان اچی آواز نال آمین آکھݨا۔ الٰہی ہادی برحق امام قائم دے ظہور تعجیل فرما۔ اس قابل بݨاویں وقت دے امام دی قدم بوسی کر سکوں۔ تمام دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات۔ ذکر سوہݨا، ذکر دے وارث سوہݨے، سوہݨے آواز نال سوہݨی صلوات۔ اپݨے اپݨے ٹرے دی قبولیت واسطے مل کے صلوات۔ اپݨے اپݨے مرحومین دی بخشش واسطے مل کے صلوات۔ نعرۂ تکبیر۔ سیدہ دے باب وچ جتنا نام بلند ہے، اتنی بلند آواز نال نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے حلالی موالی سڄا ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ صلوات سارے صاحبان اچی آواز نال تلاوت۔ اجازت دی، ذکر پاک شروع کر ݙیو۔ مالک سلامت رکھے۔ زندان او ملا جیندی چھت کوئی نہیں۔ ایہو کوئی دیر لڳدی ہے، کیونکہ میرے بعد میرے استاد ویر ٻیٹھن، مکمل مصائب تہاکوں سائیاں دا سݨیسن۔ فقط ہک سطر مصائب دی پڑھݨی ہے۔ روندیاں ساریاں بیبیاں ہن، مگر حسین بادشاہ دی کمسن دھی پیو دیاں ݙکھاں کوں یاد کر کے ساریاں بیبیاں توں زیادہ رووے ہا۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ جیڑھا بندہ ذکر تے روندا ہے، اوندی بے ساختہ ہے نکل ڳئی ہے۔ جیڑھا امیر بݨ کے ٻیٹھا ہے، پتہ نہیں کیڑھے خیال اچ ٻیٹھا ہے۔ کہیں ویلے آکھیا، بابا، بابا تیݙا قاتل در منگے ہا، بابا میں آپے لہا ݙیواں ہا۔ بابا تیݙی امامت دی قسم ہے، اس انج طریقے نال لہائن، نہ میں سڄے سم سڳدی ہاں۔ واہ بھئی واہ، بابا میں نہ کھٻے سم سڳدی ہاں۔ میں نوکر ہاں عزادار دا۔ ہک ݙینہہ اتنا رنی ہے، بابا جی شام دی نگری ہل ڳئی ہے۔ اے لعین اپݨے بستر توں تڑپ کے اٹھے۔ سپاہیاں آلے پاسے ݙیکھ کے آہدے، شام دی نگری ہل ڳئی ہے، قیامت آ ڳئی ہے۔ آہدے، نہیں، قیامت دور ہے۔ وڄ شام دی نگری زلزلہ کیوں ہے؟ اے حرامی آہدے، او جیڑھے سارے زندان اچ قید ہن، انہاں اچوں کوئی کم سن ٻچی روندی ہے۔ اے حرامی آہدے سݙو سجاد کوں۔ بابا جی، ݙو سپاہی میݙے امام دے کول ہن، آ کے ݙیکھن میݙے امام دی حالت کیڑھی ہے۔ کڑیاں آلی ریل تے میݙے غریب امام دا متھا ہے، لباں تے اللہ دی تسبیح جاری ہے۔ آ کے میݙے امام دے بابا جی انہاں زیور ہلائن۔ میݙے امام کڑیاں آلی ریل توں متھا چا، انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، میݙا ناں ناوے آندا، قیدی کر کے سݙو ہا، تہاکوں نی پتہ بڑی مدت دے بعد میݙے باقر کوں نندر آئی ہے۔ سید آہدے، بڑی مدت دے بعد زندان دیاں دیواراں نال میݙیاں ماواں کوں نندر آئی ہے۔ کیوں آئے ہو؟ یزید دربار اچ پیا سݙیندئی۔ سید آہدے، ٹر ونڄو، امام ہو کے وعدہ پیا کریندا، میں دربار دے اندر پیا آندا۔ بابا جی، کوئی پیو تے پتر دی ایہو جہی مجبوری ہئی۔ بابا جی، پیو اٹھیوے ہا، پتر کوں نال اٹھیوݨا پوندا ہئی۔ پیو ٻاہوے ہا، پتر کوں نال ٻاہوݨا پوندا ہئی۔ میݙے امام کوشش بڑی کیتی ہے میں اپݨیاں کڑیاں سمیٹاں، کڑی نال کڑی نہ لڳے، مگر ایہو جہی مجبوری ہے، کڑی نال کڑی لڳی ہے۔ پہاڑ نبوت دیاں کونجاں تڑپ کے اٹھین۔ عالیہ سئیݨ امام سجاد دے پاسے ݙیکھ کے آہدی ہے، سجاد، ادھی رات ویلے کن تیار ہیں؟ اماں، دربار اچ پیا ویندا۔ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، میݙا لال، ادھی رات ویلے اڳیں کہیں کوں دربار سݙا سی؟ رت ودھی ہے میݙے امام دی تے رو کے آہدے، اماں، انہاں کوں سݙیندے جنہاں دے چھڑاوݨ آلا کوئی نہ ہووے۔ واہ بھئی واہ، اماں، اساں بے وارث ہیں، اساں پردیسی ہیں، اساں مسافر ہیں، ساݙے چھڑاوݨ آلا کوئی نہیں۔ اچھا میݙا لال، جتنی دیر تیکوں دربار لڳسی، میں زندان دے دروازے تے کھڑ کے تیݙا انتظار کریساں۔ میݙے امام بابا جی ایں لعین دے تخت دے سامݨے آ کھڑے، اے لعین اپݨے تخت توں اٹھے، میݙے غریب امام آلے پاسے ݙیکھ کے آہدے، سجاد، جیڑھی روندی ہے تیݙی کیا لڳدی ہے؟ سید ٹھڈا ساہ بھر کے آہدے، ظالما، حیا کر، اتھاں کوئی ہک روندی ہے۔ سید آہدے، او وی روندی ہے جیندا 13 سالاں دا ہا تے لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ او وی روندی ہے جیندا 6 مہیناں دا ہا تے ہک ݙینہہ ترے دفعہ کٹھا وے۔ اے آہدے، نہیں، جیڑھی زیادہ بابا بابا کر کے روندی ہے، تیݙی کیا لڳدی ہے؟ سید آہدے، ظالما، حیا کر، میݙی کمسن بھیݨ ہے۔ آہدے، چپ کرا۔ سید آہدے، امام ہو کے مشورہ ݙینداں، عمل توں کر، اللہ کریسی، میݙی بھیݨ چپ کر ویسی۔ اے لعین آہدے، ݙے مشورہ۔ سید آہدے، ظالما، میݙے زخمی بابے دا سر میݙے ہتھاں تے ݙے۔ اے آہدے، کوئی گارنٹی؟ سید آہدے، امام ہو کے وعدہ پیا کرینداں، اوندے بعد نہ میݙی بھیݨ دنیا تے ہوسی، نہ میݙے پیو دیاں ݙکھاں کوں یاد کر کے روسی۔ بس عزادارو، میݙے امام دے ہتھاں تے زخمی بابے دا سر ہے، بابے دے تسے لباں تے بوسہ ݙتس۔ میݙے امام اکھ کھولی ہے، سید آہدے، سجاد ہیں؟ ہا بابا، میں تیݙا سجاد ہاں۔ سجاد، پردیس اچ ݙاڑھی سفید ہو ڳئی ہئی۔ آہدے، ہا بابا، تہاݙی وی ہو ڳئی ہئی۔ سید آہدے، سجاد، میں تے تیݙے اکبر بھرا دی لاش چائی ہئی۔ آہدے، بابا، کربلا، پتر دے قاتلاں دے سامݨے پتر دی لاش چاوݨا سوکھا ہئی، ماواں نال نروار ݙیوݨا اوکھا ہئی۔ آہدے، بابا، میں بھیݨاں نال قید ہو کے نروار ݙیندا رہیا، میں بازاراں اچوں گزردا رہیا۔ بس عزادارو، سر چا کے میݙے امام زندان دے دروازے تے آئے۔ سپاہیاں آلے پاسے ݙیکھ کے آہدے، تساں رک ونڄو، میکوں زخمی بھیݨ جڳاوݨ ݙیو۔ میݙے امام بھیݨ دی سراندی آ ٻیٹھے، بھیݨ دا سر چا کے اپݨے زانو تے رکھیس۔ بھیݨ دی زخمی پیشانی تے بوسہ ݙے کے دھیمے دھیمے لہجے نال آہدا ٻیٹھے، معصومہ، سکینہ، میݙی ݙکھی بھیݨ، میݙی زخمی بھیݨ، نت کیڑھی دعا منگدی ہاویں؟ آہدی ہے، سجاد، میں نماز شب اچ دعا منگدی ہامی، میݙا اللہ، میکوں بابا ملا۔ سید آہدے، ݙیکھ نہ، بابا ملݨ آئی ہئی۔ اتنی بے تاب ہئی میݙی سیݨ پیو دے ملݨ کیتے، پہلے سڄے ݙٹھس، وت کھٻے ݙیکھ کے آہدی ہے، سجاد، کتھاں ہے میݙا بابا؟ کتھاں ہے میݙا بابا؟ سید ٹھڈا ساہ بھر کے آہدے، بابے کوں بعد اچ ملیں، پہلے پھپھیاں کوں مل گھن۔ بس عزادارو، حق بݨدا میݙی سیݨ ہر ہک پردہ دار کوں ڳل نال لاوے ہا، رڄ رڄ کے ویݨ کرے ہا، رسیاں آلے ہتھ میݙی سیݨ اس طریقے نال بھائی جان اپݨی پیشانی تے رکھن، دھیمے دھیمے لہجے نال آہدی ہے، میݙیاں ماواں، میݙیاں بھیݨاں، میݙے بابے دیاں دائیاں، لمبے سفر ہن، اگر کہیں کوں میں یتیم دی طرفوں تکلیف ہوئی ہووے، یتیم سمجھ کے معاف کر ݙیوے، میں اپݨے بابے دو پئی ویندی ہاں۔ بی بی آہدی ہے، میݙیاں ماواں، میݙا آخری سلام ہے۔ سجاد، گھن آ میݙے بابے دا سر۔ میݙے امام سپاہیاں توں سر وصول کیتے، زندان دے اندر پہلا قدم رکھیس۔ فرمیندن، ݙیکھ نہ بابا ملݨ آئی ہئی۔ آہدی ہے، سجاد، تیݙی بھیݨ ہو کے منت کریندی آ، بابے دا کٹیا ہویا سر میݙے سینے تے رکھ چا۔ میݙے امام بابے دا سر بھیݨ دے سینے تے رکھئے، اکھاں بند ہن، میݙی سئیݨ رسی آلے ہتھ پیو دے سر اچ ولائین تے جیڑھا پہلا ویݨ کیتس، نیاز مولا، رووݨ تہاݙے وس نہیں، ہائے تہاݙی وس ہے۔ اتنی ہائے کرے قریب آلا مومن تہاݙی ہائے دا گواہ بݨ ونڄے، میں ہک ویݨ تہاݙی جھولیں تک پہنچاواں۔ سر سینے تے رکھیس، اکھاں بند ہن، میݙی سئیݨ پیو دے سر اچ ٻاہیں ولائین۔ سر سینے تے آیا ہے۔ پہلا ویݨ آہدی ہے، بابا اے ݙسا، تیݙیاں رڳاں کیں کٹین؟ ݙوجھا ویݨ، بابا جے تیکوں مارئے او پورے راہ سجاد دی کݨ تے سطراں لکھیاں ہن۔ تریجھا ویݨ آہدی ہے، بابا اکھاں بھال، میݙا سر زخمی، میݙے کن زخمی، میݙی کݨ زخمی۔ جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، جھولیاں پھیلاؤ، میں بزرگاں دی سطر تہاݙیاں جھولیاں تک پہنچاواں۔ غیرت مندو، پیو دے سر نال ڳالھاں ہی کریندی رہی ہے، میری سئیݨ دیاں اکھاں بند ہوئین۔ درجات بلند ہوئن بزرگ ذاکراں دے۔ بابا جی او پڑھدے رہندے ہن، عجیب مقدر آ پیو تے دھی دا۔ 10 محرم دھی پیو نوں ملݨ ڳئی، پیو دی مک ڳئی آ۔ شام دے زندان اچ پیو دھی نوں ملݨ آئے تاں دھی دی مک ڳئی آ۔ غیرت مندو، میری سئیݨ پیو دے سر نال ڈھیر ساریاں ڳالھاں کیتیاں نا۔ آخری ویݨ ایہو جیہاں کیتے، بابا جی شام دی نگری ہل ڳئی ہے۔ آہدی ہے، بابا اے ݙسا، 2 محرم جاگیر کیندے ناں لوائی ہاوی آ؟ حسین آہدے، میݙا لال تیݙے اکبر بھرا دے ناں۔ اکبر دا ناں میں پیو دے کٹے ہوئے لباں تے میری سئیݨ۔